جمعیت علماء اسلام ءِ درخواست الیکشن کمیشن ءَ گوش داشتہ۔ اے موہ ءَ عثمان پرکانی، علی وزا جتک وتی وکیلانی پجیا پیش بوتگاں۔ آر او و ڈی آر او ءَ وتی رپورٹ جم کتگ۔ رپورٹ ءَ علی مدد جتک ءِ سوبمندی ءِ تصدیق کتگ۔ چوشکہ الیکشن کمیشن ءَ فریقاں چہ گڈی دلائل لوٹتگ۔ گوشدارگ باندا بداں 22 جنوری ءَ ملتوی کتگ۔ جمعیت علماء اسلام ءِ درخواست الیکشن کمیشن ءَ گوش داشتہ۔ اے موہ ءَ عثمان پرکانی، علی وزا جتک وتی وکیلانی پجیا پیش بوتگاں۔ آر او و ڈی آر او ءَ وتی رپورٹ جم کتگ۔ رپورٹ ءَ علی مدد جتک ءِ سوبمندی ءِ تصدیق کتگ۔ چوشکہ الیکشن کمیشن ءَ فریقاں چہ گڈی دلائل لوٹتگ۔ گوشدارگ باندا بداں 22 جنوری ءَ ملتوی کتگ۔